زبالر که تنها لرزم خوب از راکستانم ورکم هر قدم استاپ یاد که د وطن غیرت میں ستم وی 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 زای زای وی وی د سیتی لایتس مینا پاخا پلا زد وطن لار نوالا ربا پا هر نوت که جریز مزرا پایش که لرزی ز مسافریم خو غیرت میں زندہ دے ہر سفر کے میں وطن سرایم ستا یاد میں سارا روان ہوئے دا دنیا پا بیر کے ہم زیادہ وطن پا پلی بیک سنگنگ پاپ انڈین کلاسیکل میوزک ہم ستا پستار گو کے روشن وطن دے بزرا کے میں امن وطن دے زچے لار شوام نو سپاتی شو یاو ربا بودا ایمان وطن دے زمزان پنیون شارو کے ورخیم خوپا غیرت کے زندہ یم زدہ قوم پا پلی بیک سنگین پاپ انڈین کلاسیکل میوزک یم دا سٹریٹ پا شورو کے لرزم خوپا زراکی نمرزم ہر انسول میں پا غیرت بدل شوے زپا حق بندے ورزم ای دا وطن میں سٹرینگز دے دا مینا پا ہر لینگز دے ربا باودول پا کلش کے مزرا پا فل سنگ دے ستا غیرت زمان نوم دے ستا وطن زمان خواب دے پادش پا کے رباب جری زرا میں ستا پا نام آباد دے وی وی دا زرا آواز دے خاخا پا مینا راز دے زا مسافر یم خوستا یم دا دا وطن پا یاد یم پا دوش بو کے ستا یاد یم پا ہر ساس کے ستا باد یا قربان دا مینا زمازرا پا تا قربان دے ستا پستار گو کے وطن شورو زما پا لر کے ایمان شورو ستا غیرت زمازرا کے نظرا پا ہر درگن دے ستا غیرت زمانون دے ستا وطن زما خواب دے یا قربان وی وی یا قربان وی وی زپا ہر جنگ کے لیڈر یم پا حقا و غیرت بلیور یم سپا مین کے واریر یم خوب ازرا کے سافت فیلر یم غیرت دزرا روشنی دا وطن دزرا زندگی دا زپا ہر سٹی کے غیرت یم پا ہر شپا کے امان یم سپا یاد کے مسافر یم خوب ازرا کے وطن یم دا وطن کے لرزم پا مینا کے ایمان لرزم ہر بیت کے ستانم خلم پا ہر ساس کے غیرت لرزم خخزا او تیوز رایو پا دوش بو کے یورو دا دنیا پا ہر کونا کے زما وطن زمارو کتا زما وطن شوے نوزرا دا میں روشن شوے زم مسافر بدل یم خو غیرت با میں زندہ شوے یا قربان زما